پبلک، لاسٹ ولاگ نے اندر جیسا کہ میں تساں بائی سی کہ جنگلے جیڑی اے اگ لگی ہے، اس نا میں ایک نیکسٹ پارٹ بناساں، جس نے اندر میں تساں دساں کہ اے جیڑے جنگلے اگ کتنے اگ لگی ہے، اس نے بعد کتنا کوئی نقصان ہویا، اور باقی پورا جیڑا جنگل سڑیا ہے، یعنی کتنی چیڑاں وغیرہ سڑیاں، وہ سارا کچھ ایچ اینڈ ایوری تھنگ میں اس ولاگ نے اندر تساں دساں، جیسا کہ تساں تکی سکنے ہو کہ بہت زیادہ نقصان ہویا ہوا ہے۔ سو اس ولاگ نے اندر ایک دو بندے ہی ہیں جنہاں میں انہاں نال گل بات کرساں، باقی ڈیٹیلز وغیرہ انشاءاللہ اگے جڑی میں تساں دینا ہے۔ السلام علیکم پبلک، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں چوہدری انیس، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ۔ جناب والا، لاسٹ ولاگ جس کہ تساں دسیا سی، اساں جناب آئے آں اتھے بیکا، اس جگہ نا نام ہے، اور ماڑے ایریے تحصیل دلیا جٹاں چ یہ جگہ لگنی پئی ہے۔ اور اج بدقسمتی نال ایک واری پھر اس جنگلے کی کسا اگ لائی اوڑی ہے، اور اگ سویرے لائی اس نے۔ مانا لے اس ٹائم جڑے دو بندے تساں تکی سکنے ہو، انہاں جناب موقع پر اتھا اچھی تے اگ جڑی سائی ہے، انہاں نال گل بات کرنے آں۔ باقی مزید تساں دسنے آں، جیسا کہ بیک گراؤنڈ پر تساں تکی سکنے ہو، دھواں وغیرہ نکلنا ہوا ہے، چیڑاں کی اگ لگی ہوئی ہے۔ سارا جناب ماحول تساں دساں، اور خاص کری ہن جیسا کہ اگ کچھ لگی ہوئی ہے، اساں جناب دو نوجوان ماڑے نال موجود ہیں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو، خیریت ہے؟ جی الحمدللہ۔ جناب تساں نا کیا نام ہے اور تساں نا کیا نام ہے جناب؟ ماڑا نام جناب غلام مصطفیٰ۔ ٹھیک ہے، تے تساں نا؟ محمد معروف۔ ٹھیک ہے، تے تساں دوواں بندیاں نا تعلق جناب کتھوں ہے؟ جناب، ساڑا اتھوں قریب ہی ہے، ماڑا تھوڑا اتھوں قریب ہے، انہاں نے تقریباً 1 کلومیٹر نا فاصلہ ہے۔ ٹھیک ہے۔ بیک تے اے جگہ او پار بیک تے اے اسے وچ ہی ہے؟ بیک وچ ہی۔ صحیح۔ تے مین دسنے نا مقصد ہے کہ ہن اے جگہ کافی زیادہ دور ہے، خاص کری آبادی نالوں، اور می تقریباً کوئی 1.5 گھنٹہ لگا ہوا ہے، جس کہ لاسٹ ولاگ تساں تکیا ہوسی۔ اور اس ولاگ نے اندر اساں تساں دسنے جلے اور خاص کری انہاں نال گل بات کرساں کہ اے جڑی اگ لائی ہے جناب، کس لائی ہے۔ سارے پہلے جناب تساں دسنا چاہو کہ اے اگ لگی کس طرح ہے اور تساں اس ٹائم کتھے سو؟ اساں اس ٹائم گھر ساں تے اے اتھا جڑا قریب گھر ہے، جی۔ اس مڑے می کال ماری، اساں اگ لگی ہے، پہنچو۔ ٹھیک ہے۔ اساں پہنچی آئے، اساں بجھانی شروع کری گھندی۔ لیکن الحمدللہ اساں کنٹرول کری گھندی ہے اس کی۔ صحیح۔ لیکن اے کہ کوئی درخت چیڑاں سڑیاں، لیکن اساں وقتی کنٹرول کری گھندی ہے۔ لیکن ہن اگے اتھا رہنے آلی عوام کی ایک چیز آخنے کہ دوبارہ یہ کم نہ کرنا، جس بھی لائی ہے نا، دوبارہ یہ کم نہ کرے۔ بالکل، بالکل۔ نقصان ہے۔ ٹوٹل میں دسنا جلانا کہ اتھا جتھا اساں کھلتے ہوئے ہاں، ترے چار گھر اتھا ہوسن، ترے چار گھر پار ہن، یا دو ترے چار گھر بن ہوسن۔ اور اگ لانے آلا بندہ انہاں گھراں وچ ہی ہے۔ میں 100% تساں دسی سکنا کہ اتھا نا بندہ، کیونکہ اتنے دوروں بندہ اچھنا ہی نہیں، اور اتنے دوروں بندہ اچھا بھی نہ، او پکڑان جانا ہے۔ اگ تساں جسلے سانے پے سو، تساں اگے بھی ذکر کری سو کہ بنوں کسا لائی ہونی ہے۔ ہاں، اساں اگ سانے پے، تھلوں کسا اگ چھوڑی ہے، لیکن اے کہ او یاسر گاڈ صاحب اتھا موجود سن۔ اچھا۔ او دوڑی پہنچے، اور بھی وارث شاہ ہور سن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور ماڑے بھائی سن بڑے، او دوڑی بن تھلے پہنچے، لیکن اے انہاں دستی جائی تے اتھا اگ کنٹرول کیتی ہے مڑ۔ صحیح۔ تے میں آنا کہ اتنا بڑا تے علاقہ ہے کونی، جیسا کہ تساں تکی سکنے ہو کہ نکے کھولو، جی، جی۔ تے ایک ایک بوٹا دسنا ہے۔ پھر بھی اس نے باوجود بندہ نہیں لبھنا، کیڑا بندہ اگ لانا ہے؟ اے جناب، ہن میں کوٹلی ساں ڈیوٹی پر۔ اچھا۔ میں ہسپتال اچ ہاں۔ اچھا۔ میں اتھا فون سرکاری ڈیوٹی ہے؟ جی، جی، سرکاری ڈیوٹی ہے ماڑی۔ صحیح۔ میں اتھا فون آیا تے میں فوراً سارے نکلی آیا۔ ٹھیک ہے۔ ہن اصل وچ اتھے جڑے بندے تھے سب غریب طبقہ ہے۔ اچھا۔ تے سب مزدوری گئے سے لڑکے جتنے، کوئی رستے چوں مڑے کہ جڑا نا مزدوری کرنے مڑی واپس آئے، تقریباً اساں 17، 18 بندے اتھے جمع ہوئی گئے سے۔ اچھا۔ جی، جی، اگ سائی اساں 17، 18 بندے اتھے موجود سے ہاں۔ صحیح۔ اساں اے گل کنٹرول کریندا اس اگی پر، تے ہن لانے والے پر ہن اساں پھر بددعا ہی منہ چوں نکلنے لگی ہے، کیونکہ چھوٹے چھوٹے چڑیاں پرند اتھے جڑا نا سڑنے لگے ہوئے۔ یقین کرو، بالکل۔ ساڑا بھی بہت بڑا نقصان ہونا لگا ہوا ہے، اگر سڑی جانا، ماڑا گھر اتھے قریب ہے، یعنی کہ کول ہے، گھاہ آ، گاڑے لگے ہوئے۔ صحیح۔ تے اگر اتھوں اگے نکلی جانی تے یقین کرو کہ وہ 250 پر ہی وہ گھاہ سڑی سکنا سا۔ بالکل، ٹھیک ہے، ماڑے گھر ہی نقصان پہنچی سکنا سا، یعنی کہ کسے بھی گھر نے قریب جائی سکنا ہے، اگ دا نقصان ہی پہنچنا یار۔ بالکل۔ اور میں یہ بھی ایک واقعہ پچھیا سی کہ جنگلے اگ لگی ہے اور بندہ اگ سانے سانے بندے کی اگ پئی گئی اور بندہ جڑا آ وہ جناب فوت ہو گیا ہوا ہے۔ یہ جناب ریسنٹلی نیوز پجی ہے، تساں وی خیر پجی ہوسی۔ اور میں جناب مبارکباد تساں دوئیں پیش کرنا اور اساں کی فخر ہے جناب، یہ جڑے بندے تساں اتنے دوروں آئے ہو، تساں اتنے مقامی سو دوڑی تک سائی ہے۔ اگر اے بندے اگ نہ سانے تے یقین کرو کہ اے اتنا بڑا رقبہ ہے نا، ایک واری میں اگر تساں دسی سکاں نا، او راجدھانی تساں دسنا پیا، راجدھانی جی اے سارا ایریا نا اجا بچے آ، اور اے نکا جسا کہ تساں تکو اتھوں آگے پھیلی جانی نا، تے اے پورا ایریا سڑی جانا۔ کنٹرول کریں دی جناب آگے۔ جی، جی۔ سب بوٹا لگی آ۔ ٹھیک ہے۔ سرکاری بوٹا لگی آ۔ اچھا، سرکاری آپے لائے نے؟ ہاں، اسی جڑے لگے نے، اتھوں اے تھلے سب بوٹا لگی آ تھلے۔ اچھا۔ اے پارلے ایریا سب بوٹا نے۔ ٹھیک ہے۔ تو وہ اپر جڑا وہ ایریا سارا سڑیا۔ جناب، اساں اے یعنی ہور رقبہ۔ جی، جی۔ دو دن، دن رات لائی دے بوٹا لگے سی۔ جناب، سب وہ ختم ہوئی گیا۔ اچھا۔ تھلے نہیں اچھنے دتی۔ ٹھیک ہے۔ کہ اساں پورے دو دن تے دو راتی اساں جاگنے رہے ہاں۔ ٹھیک ہے۔ تے اساں اے اگ جیڑا نا اتھوں نیچے نہیں سی اچھن دتی۔ صحیح، تے او جیڑے بوٹے جیڑے تساں لائے سن اس اپنے جنگلاں نے اندر؟ رقبہ سڑی گیا۔ او ختم ہوئی گیا؟ او ختم ہوئی گیا۔ کتنے بوٹے سن تقریباً جیڑے تساں لائے سن؟ او تقریباً او شاید 20، 30 ہزار تو اوپر سی بوٹا۔ اوئے ہوئے ہوئے، 20، 30 ہزار بوٹا جیڑا جناب انہاں آپے لایا، چیڑاں نا تاں کوئی حساب نہیں نا، چیڑاں جیڑیاں بڑیاں بڑیاں سن، او تاں ساریاں سڑی گئیاں۔ ہر قسم نا تے ہن سرکاری بوٹا لگا۔ بالکل، جیسا کہ تکو اے چیڑے اگ پئی ہوئی ہے جناب۔ ہن اساں کوشش لگے ہوئے ہیں، انشاءاللہ آپے بھی جتنے ساڑے کول ہوئی سکی اساں کرساں، اور تقریباً جناب انہاں سارا جیڑا نا اگے پر کنٹرول کری گھندا ہوا ہے۔ باقی جناب مزید تساں دسنے آں کہ اتھاں نا کیا ماحول ہے۔ بس کوئی نہیں۔ جی۔ ٹھیک ہے، اساں کول تکو کہ کوئی اگے ساڑنے واسطے اپنا کوئی سیفٹی بھی ہونی چاہیے۔ بالکل۔ ایک اور چیز میں تساں دسنا چاہنا، ہن اے کپڑے لائی دا انہاں، کپڑے انہاں نے سارے سڑے ہوئے، ذرا نیڑا اچھو جناب، اے تکو اتھوں اے پھٹے ہوئے، تے پینچے اگر تساں دسو نا، ذرا نیڑا اچھو، اے تکنے پئے ہو، سارے جناب سڑے ہوئے۔ لو جی جناب، جلنے آں بن اور تکنے سو کہ اگ جیڑی ہے او ساڑنے پئے۔ دوستاں، تساں ساریاں اج سائی اگ۔ تے اور کتنے ایک بندے سن؟ اور جی یار، 10، 12۔ 10، 12 بندے اور سے۔ ٹھیک ہے۔ تے او بندہ پھر کہنے کہ کونی لبھا ہی۔ تساں اے اپروں اگ ساڑنے پئے سو تے بندہ پھر بنوں اگ لائی آوے۔ جی ہاں، بنوں لائی۔ ماڑی بھی ڈیوٹی ہے اتھے۔ اچھا۔ میں خود سیز فائر واچر ہاں۔ اچھا۔ لیکن کوشش بڑی کیتی ہے، لیکن پہرا کرساں۔ تے او تکو بن پائی، او چیڑا چیڑی اگ ساڑنے۔ اس وجہ تو بار بار جنگلہ اتھوں ساڑی رہیا۔ بالکل، بالکل۔ سو او بندہ جیڑا ہے نا، ماڑے اندازے مطابق او ایک واری پھر اگ لاسی، ٹھیک ہے؟ اس نا مشن سی کہ اے جیڑا ایریا رہنا نے سارا میں سارا۔ اساں اتھے 3 دن، دن رات جاگے آں۔ اللہ۔ اساں او کٹ آف کیتا پچھے، اے اگ لگی ہے وچ سائی ہے، اے اگ وچ اساں سائی ہے۔ اچھا۔ اے آلی اگ بھی کنٹرول کیتی ہے۔ جنگل بچا ہے، ساڑے مثلاً ڈنگر ہے، بکریاں، چیڑی پتنگا۔ تے اس سائیڈ اگر تساں تکو، اے جناب، ساڑنے پئے۔ اے تکنے پریشر جیڑا مارنے پئے پانیاں نا۔ اس نال ایک اور چیز جیڑی ہے او اپر رہنی ہے، او بھی جناب ساڑسن۔ تے اے تقریباً اے سارا جیڑا بوٹا نا، اے تساں آکھی سکنے ہو کہ نکارا ایکسپائر ہوئی گیا وا۔ تے ہن میں شک ہے کہ سال بھی نہیں کرنا، صحیح جیڑا جھکھڑ پیا نا، تے اے ترٹی جاسی۔ اے اساں استاد ساڑنے تاں آں کہ اس نی وجہ تو ہور جیڑا نا، جی، جی۔ اگ اگے نہ پھیلے۔ ایہہ گل ہے۔ تے اے تساں پتہ کہ مہینہ مہینہ اے چیڑا کی اگ نہیں جانی۔ اے نہیں جان لگی۔ بالکل۔ اساں کوشش کرنے آں کہ اس کی مکمل طور پر اگ ختم کراں۔ ٹھیک۔ اوئے ہوئے ہوئے۔ اے تکنے ہو سو جناب، سجی سجی اڈنی پئی ہے۔ دھواں سجی۔ پورے حالات ہیں جناب، شام تقریباً پئی گئی ہے۔ چیک کرو تے اجے جیاں اگ جیڑی ہے، او اسی کوئی نہیں۔ ہاں جی چاچا، تساں ڈیوٹی چاچا کتھے آ؟ ماڑی ڈیوٹی اسے علاقے چ۔ اچھا۔ سیز فائر واچر ہاں میں۔ ہلا، تے کیا وجہ ہے جی، تساں نے ہونے باوجود بھی لوگ ادھر اگ لائی جانے نے؟ جناب، اساں تاں انتہائی کوشش کرنے آں، لیکن جیڑے لوگ ادھر جنگلاں پھرنے والے، انہاں کس کس پر بندہ پہرا کرے۔ یہ گل ہے۔ لیکن جنگل گھنا ہے، کوئی بندہ کس طرح نہ گزرنا، کوئی کس طرح نہ گزرنا ہے۔ لیکن ایک سامنے اچھا تے پھر اساں بھی معاف کرنے کہ اساں کی انتہائی جنگل نال بہت سخت پیار ہے۔ جے بندہ لبھی گیا ہو، جیڑا اگ لانا ہے، سو اس نے کیا اساں اس نا برا طریقہ اختیار کرساں، گورنمنٹ نے حوالے کرساں، اساں کی مصیبت اگے چڑھنا ہے دن اور رات۔ یہ گل ہے۔ اگ اگے کھلنا کوئی معمولی چیز نہیں، اساں اپنی ایک قسم نا سڑی بلی گئے ہیں اتھے۔ اپنی جانا پر کھیلنے ہو، جانا پر کھیل کرنے پے ہیں بھائی، جنگل بچے۔ یہ گل ہے۔ لیکن اس کی انصاف نہیں، اساں نہ چاہنے کہ اساں بندہ لبھے تے اساں اس کی گورنمنٹ نے حوالے کراں۔ ٹھیک ہے۔ تے تساں آرام سکون نال، ٹھیک ہے، جیڑے سارے بندے نے انہیں بلاؤ، اے بندہ میں اسے اگین سے بانا، انہاں کرا چاہیے۔ ٹھیک ہے، جیڑا بندہ آیا اس ایریا نا ہے، اے زیادہ دورا نہ ہی نہیں ہو۔ ہاں، بالکل، اے او مخالفت نی وجہ تو ہوسی یا کوئی دکھ مکانا ہوسی، اگے پیچھے جنگل بچی گیا، سڑی گیا نا۔ جی ہاں۔ لیکن اسے دکھ ہوسی بھائی، اے نزدیک نا جنگل کیاں بچیا ہوا؟ انہیں کسا بائی اڑی آ بھائی، اس طرح نیلا زیادہ بننا ہے یا نواں گھاہ مولنا ہے، لیکن اگلی گل انہیں نہیں پتا کہ اے کتنا نقصان ہونا ہے۔ یہ بہت بڑا جرم ہے۔ بالکل، ہر چیز چڑھنی ہے۔ ہن اے ایک چیڑ کتنی پرانی ہوسی، اے چیڑ اندازہ کتنے سال پرانی ہوسی اندازاً؟ اندازاً یہ تقریباً 65، 70 سال تو ہونا چاہیے اس طرح۔ بالکل، تے کتنیاں چیڑاں تو بعد اساں اپنی اکھاں نال تکیاں چیڑاں ٹہنیاں۔ جی، ہاں، بالکل، یہ اساں آپوں دکھ احساس ہونا جی۔ 65، 70 سال نی چیڑاں شیڑاں۔ ہن اے چیڑاں ماڑے اندازے وچ، ماڑے خیال وچ کہ ظاہر ہے ہن ٹہنیاں پیاں، تے اے ہن اساں لاں وی نا، اے نہیں مولیاں، کیونکہ سالاں دو تریاں بعد، 10 سالاں بعد وی اگ لان نا، او سارا کچھ پھر منڈو آئی جانا ہے جناب۔ تے میں سمجھنا کہ اے جیڑی ہریالی ہے نا، اے چند سال ہے، تے اس نے بعد اے اس نا نتیجہ جیڑا نا، اساں نی جیڑے اچھنے آلی نسلاں نا، او بھگتسن۔ او کس طرح بھگتسن کہ پہاڑ بالکل ننگے ہوئی جاسن، گرمی شدید قسم نی پیسی، بارشاں نہیں ہون گیاں، تے جیلے ادھر قحط پیسی نا، اولے جناب، اولے ویڈیوز تکسن، اولے انہیں پتہ لگسی کہ اصل وچ اے کتا ہور کسے نہیں، اساں نے آباؤ اجداد جیڑے پچھے گزرے نا، انہاں ساریاں کم کتا آیا۔ یہ گل ہے۔ تے باقی ادھروں اگ سائی رہے، او تکنے پے، اوشنے پے۔ تے ہن اگے جیڑی اے رہنی ہے نا، اس چیڑا کی لگی ہے، اے جناب ساسن۔ یقین کرو ماشاءاللہ بہت ہی خوبصورت یہ پورا ایریا ہے۔ جیسا کہ تکی سکنے آں نا، ماشاءاللہ چھپی ہوئی ایک خوبصورت جگہ ہے، لیکن گل وہی ہے، مین گل کیا ہے، لوک اتنے اگاں لائی ہونے، نہ ادھر اس طریقے نیاں روڈاں، نہ ادھر اتنے لوک اچھنے، نہ اے خوبصورتی لوکاں نی پہنچنی ہے۔ اور اے دیکھو ہاں، اتھوں کیا بنسی، اتھوں آپ اندازہ لائی گھنو۔ اے کچھ سال ہن بس، فیر تساں تکی گھنو کہ گلوبل وارمنگ وچ ادھر اتنا اضافہ ہوئی جاسی، گلوبل وارمنگ وچ کوئی حساب نہیں۔ دوا نمبر، بارشاں نہیں ادھر ہون گیاں، پانیاں نی شدید کمی ہوئی جاسی، اور اس نے بعد قحط، گرمی ادھر شدید قسم نی ہوسی۔ ہن 42، 43 سیلسیس ہے۔ اے چیزاں اتنا سارا کچھ ہونے کے باوجود سوچو جس دیہاڑے نہ ہوئیاں، استغفر اللہ، او دیہاڑا تے برداشت نے بالکل، او برداشت ہونی نہیں لگی او گرمی۔ تے مین بانے نا مقصد اے آ کہ ماڑی اس ویڈیو تو اگر ایک کسے بندے کی وی تھوڑی جی دلے چ ایک گل بہی گئی، تھوڑی جی نصیحت ہوئی گئی، اور خاص کری ایک گل انتظامیہ جیاں لازمی پہنچے، جیڑا کہ لوک انتظامیہ نے محکمہ بالکل چپ چپیتا بیٹھیا جناب، چپ چپیتا۔ اگاں لگنیاں لگیاں رہندے۔ میں یقین کرو کہ اس ٹائم جیاں میں اپنی اکھاں نال کونی تکیا، اے ایک دو بندے تکے تساں، اے اتھے نے رہنے والے نے۔ میں تکیا پاکستان ایریا وچ اور خاص کری باہرلے ملکاں چ ہیلی کاپٹراں نال پانی پانے پے۔ پانے کہ جتنا جنگل بچے اتنا صحیح ہے۔ اے جسلے جنگل سڑی رہا، اس کے بعد چیڑاں شیڑاں جائی تکسن۔ اے بندہ لونے تک نہیں، زحمت نہیں کرنے۔ اگے حساب لاؤ۔ سو اس طرح میں دیو اجازت، امید کرنا اے ولاگ پسند آیا ہوسی۔ ملنے ایک نئی ویڈیو وچ، اپنا بہت سارا خیال رکھے، مکی اپنی دعا جناب یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔